السلام عليكم متتبعين قناة دروس وتمارين. إذا اليوم إن شاء الله غنديرو لا ليكتور كومبريونسيون. غنجاوبو على الأسئلة ديال لوبسيرفي جوبسيرفي اي جو ديكوفر بخمسة، وغادي نقراو التكست ديالنا الكراوين اونيفرسيتي دو موند، غنقراوها كاملة وغادي نشرحوها مزيان ان شاء الله. اذا تبعوا معايا الفيديو الاخير. إذا أول سؤال، observez l'image que représente-t-il، يعني لاحظ الصورة وقل يعني شنو كتمثل. هذه هي التصويرة اللي عندنا في التكست ديالنا. إذا قالوا لنا شنو هي هاد البلاصة، شنو سميتها. هذه بلاصة معروفة في المغرب، كتسمى موجودة في فاس، كنقولوا ليها جامعة القرويين. اذا فرنسي كنقولوا ليها لونيفرسيتي دال القرويين. اذا الجواب ديال السؤال الاول هو لونيفرسيتي دال القرويين. غنجاوب هنا في الورقة ديالي. السؤال الاول الجواب هو l'université d'Al-Qarawiyyin. إذا غنمشيو للسؤال الثاني. كيلي لو تيتر دو سو تيكست، يعني شنو هو العنوان ديال النص ديالنا. العنوان دائما كيكون عندنا في الاول ديال النص. اذا شنو هو؟ القرويين اونيفرسيتي دو موند، هذا هو العنوان ديالنا. اذا الجواب ديال هذا السؤال الثاني هو القرويين اونيفرسيتي دو موند. اذا غنكتبوه السؤال الثاني. القرويين virgule université de monde. بوان. اذا غنمشيو للسؤال الثالث اللي كيقول à ton avis de quoi va parler ce texte، يعني في رأيك على ايش غادي يتحدث التكست ديالنا، النص ديالنا. يعني على ايش غيتحدث هذا التكست، يعني غير من خلال هذا العنوان والتصويره اللي عندنا شنو كتظن بلي النص غادي يتحدث عليه. باينه، يعني هنايا عندك القرويين اونيفرسيتي دو موند، وهذه التصويره اللي كتمثل لينا لونيفرسيتي ديال القرويين، يعني باينه النص غادي يتحدث على لونيفرسيتي ديال القرويين، جامعه القرويين. اذا الجواب ديال السؤال الثالث هو لونيفرسيتي ديال القرويين. اولا تقدر دير صياغه السؤال، يعني غنديرو جو بونس كو، اظن ان لو تكست النص parlera de l'université ديال القرويين، يعني أظن أن النص سيتحدث عن جامعة القرويين. غنكتبوها كاملة مهم. je pense que
le texte parlera de l'université d'Al-Qarawiyyin. ودابا غادي نجاوبو على السؤال الرابع. كيلي لا سورس دو سو تيكست، يعني شنو هو مصدر ديال هذا النص اللي عندنا هنايا. المصدر كنعرفو انه دائما كيكون لتحت ديال النص، سواء في اللغة الفرنسية او اللغة العربية. دائما المصدر كيكون في الاخير هنا. اذا هذا هو المصدر ديالنا fr.wikipedia.org/wiki/university القرويين. اذا الجواب ديال السؤال الرابع هو هذا. اذا غنكتبوه. السؤال الرابع wiki/université بوان. دابا غنمشيو للسؤال الخامس. قال لينا de combien de paragraphes ce texte il est composé، يعني هاد التكست ديالنا شحال فيه من باراغراف. اذا كما كتشوفوا عندنا الباراغراف الاولى كتبدا من الكرويين وكتكمل هنايا par plusieurs histoires. هنا بوان. هذه باراغراف الاولى. باراغراف الثانيه كتبدا من توت ان سيري وكتكمل هنا كسولا. باراغراف الثالثه كتبدا من دون ليستوار وكتكمل حتى فاطمه الفيريه. وباراغراف الرابعه كتبدا من لاموس الكرويين وكتسالي سيتي او موند. واخيرا الفقره الخامسه il faut attendre وكتسالي استرونومي. اذا هذا التكست كيتكون من 5 باراغراف. دونك الجواب ديال السؤال الخامس هو 5 باراغراف. غنكتبوها. السؤال الخامس 5 باراغراف. بوان. اذا دابا جاوبنا على الاسئله ب5 ودابا غادي نقراو التكست ديالنا. القرويين Université du Monde. Al-Qarawiyyin University Al-Qarawiyyin est une université située à Fès, au Maroc. Selon la tradition, sa construction
début en 1859, sous le règne de la dynastie idrisside. Il est considéré comme la plus ancienne université dans le monde encore en activité par l'UNESCO, le livre Guinness des records et par plusieurs historiens. Toute une série de noms parmi les plus grandes vont être associés d'une manière ou d'une autre à la Qarawiyyin. Les grands précurseurs de soufisme tels Ibn Hizm, Abu Madian, Abdeslam ben Mchiche, Alami, les philosophies Avimpès et Avérieux. Le géographie al-Idrissi, mais aussi Mémonide, Ibn Khaldoun et Lyon l'Africain, pour ne citer que ceux-là. Dans l'histoire raconte par Ibn Abizar, à la suite d'une période d'anarchie à Kérouan entre 818 et 825-826, Mohammed ibn Abdullah al-Fihri, riche commerçant, s'installa avec sa famille à Fès. À sa mort, ses deux filles, Fatima et Mariam, recueillèrent un important héritage qu'ils décideront de consacrer à des œuvres de bienfaisance. Dans le quartier des Andalus, Mariam construisit la mosquée des Andalus. Sa sœur Fatima acheta un jardin maraîcher et obtient l'accord du prince idrisside Yahya ibn Idriss pour ériger le premier noyau de la future Al-Qarawiyyin. À partir de 933, la mosquée fut alors dotée d'un minbar et appelée mosquée Al-Qarawiyyin, mosquée des Kérouanis, en hommage à la veille d'origine de la Fatima al-Fihriya. La mosquée Al-Qarawiyyin vit son architecture évoluant et s'agrandir. Elle devient du Xe siècle au XIIe siècle un important centre d'enseignement et une des premières universités au monde. Il fut attendre la première moitié du XIIe siècle pour voir sortir de Fès de grandes philosophies comme Avimpès ou mathématiciens. Al-Yasmin inventeur de triangle de Pascal. Cela signifie naturellement qu'à cette époque, la ville de Fès est devenue capable de présenter des enseignements dans diverses branches: théologie, jurisprudence, philosophie, médecine, mathématiques, astronomie. ودابا غادي نعاودو نقراو التكست ديالنا ونشرحوه مزيان. عندنا هنا القرويين Université du Monde، يعني القرويين جامعة العالم. القرويين Université القرويين est une université située à Fès، يعني جامعة القرويين هي جامعة تقع في فاس وماروك في المغرب. Selon la tradition, sa construction débute en 1859. أنشئت هذه الجامعة في أوائل سنة 859 في عهد الأسرة الإدريسية sous la reine de la dynastie idrisside.
Il est considéré comme la plus ancienne université du monde. يعني هاد الجامعة تعتبر أول جامعة في العالم. Encore en activité par l'UNESCO, le livre Guinness des records et par plusieurs historiens. تعتبر أقدم جامعة لا تزال تعمل من قبل اليونسكو وموسوعة غينيس. Toute une série de noms parmi les plus grandes vont être associés d'une manière ou d'une autre à la كرويين. كاين سلسلة كاملة من الأسماء كترتبط بهذه الجامعة اللي هي جامعة القرويين. ومن بينهم عطاونا هنا الأسماء لي غراند بيكسور دو سوفيزم. كاين ابن هزيم، أبو مديان، عبد السلام بن مشيش ألمي، وكاين حتى الفلاسفة أفيمبيس إي أفيريان، لي جيوغرافي الإدريسي مي أوسي منير، ابن خلدون، et Lion l'Africain pour ne citer que cela. المهم هادو مجموعة من الأسماء ديال الفلاسفة والعلماء اللي كانوا في هاد الجامعة. Dans l'histoire racontée par Ibn Zar, à la suite d'une période d'anarchie à Kérouan entre 818 et 826. يعني في القصة التي رواها ابن أبي زار بعد فترة من الفوضى في قيروان هي مدينة كاينة في تونس بين سنتي 818 و 825 826. محمد ابن عبد الله الفهري غيش كوميرسان. محمد بن عبد الله الفهري هو تاجر ثري. سانستالا افيك سا فامي افاس. يعني استقر مع العائلة ديالو في فاس. À sa mort, ses deux filles, Fatima et Mariam, recueillirent un important héritage. يعني من بعد ما توفى هذا التاجر الثري عنده جوج بنات فاطمة و مريم، جمعوا واحد الثروة كبيرة وقرروا أنهم يستعملوه في الأعمال الخيرية. L'important héritage qu'ils décideront de consacrer à des œuvres de bienfaisance, الأعمال الخيرية. Dans le quartier des Andalous, Mariam construit la mosquée des Andalous. يعني في الحي الأندلسي مريم بنت المسجد الأندلسي. Sa sœur Fatima acheta un jardin maraîcher. يعني اختها فاطمة هي شرت حديقة السوق، ولكن بعد ما حصلت على الموافقة ديال الأمير الإدريسي يحيى ابن إدريس. Sa sœur Fatima acheta un jardin maraîcher et obtient l'accord de prince Idriss Yahya ibn Idriss pour ériger le premier noyau de futur الكرويين. يعني لإقامة أول نواة لمستقبل القرويين، وهذا الشيء وقع في سنة 933 à partir de 933. La mosquée fut alors dotée d'un minbar et appelée mosquée الكرويين. من بعد تم تزويد المسجد بمنبر يسمى مسجد القرويين، mosquée des Kérouani. On hommage la vie d'origine de Fatima الفهرية، يعني تكريما لمدينة الأصلية لفاطمة الفهرية. La mosquée الكرويين vient son architecture évoluant et sa grandeur.
يعني شهد مسجد القرويين تطور ونمو يعني في هندسته المعمارية من القرن العاشر إلى القرن الثاني عشر. Il devient de dixième siècle au deuxième siècle un important centre d'enseignement et une des premières universités au monde. يعني أصبح مركزا تعليميا مهما وواحدا من أوائل الجامعات في العالم. Il fut attendre la première moitié du deuxième siècle pour voir sortir de Fès de grande philosophie. لم يكن حتى النصف الأول من القرن الثاني عشر، يعني حتى في القرن الثاني عشر بدأ ظهور فلاسفة عظماء، يعني فلاسفة كبار كالفيلسوف أفيمبيس وماتيماتيسيان أو علماء الرياضيات بحال الياسمين inventeur de triangle de Pascal. الياسمين اللي هو اخترع مثلث باسكال. Cela signifie naturellement que cette époque la vie de Fès devenue capable de présenter des enseignements dans diverses branches: théologie, jurisprudence, philosophie, médecine, mathématiques, astronomie. يعني ولات جامعة القرويين اللي كاينة في فاس قادرة على تقديم مجموعة من يعني العلوم بحال اللاهوت والفقه والفلسفة والطب والرياضيات وعلم الفلك. مهم جميع العلوم يتم تدريسها في جامعة القرويين في فاس. وهكا غنكون وصلنا لاخر الفيديو. نتمنى انكم فهمتوا مزيان التكست وجاوبتوا على الاسئله، والى فيديو اخر ان شاء الله.